أسمر خبز مدبرو استوديونا عزو سلامتنا تقبلو خبركم تعذبتنا كمي تمسيوم نلوم شستدالو زينا وشتهاجر نوزان حيزنا قريبنا لنا فلما كاندي نتوتاتهم أبس مرا كورونا فيروس مكل خارج زوج من برحتات يتحاسب لهم حزب وفياتات مخاطر كوفيد-19 تشعات يغطل لهم المعت جرادين من دفرا مهرتو من مسسان زكايد وصعرو وصيت يهبالهم بدرجة عالم بقطري بكورونا فيروس زموت سبات ناب أستات 106 شهر ديبهم ጫድ ሰራዊታ ኣብ ዞባ ቀላይ ጫድን ሳሕልን አንጻር ሽበራውያን ኣብ ዘካየድ ወፍሪ ደጊሙ ክሳተፍ ከም ዘይኮነ ሓቢራ ኣብ ዒራ ኣስተዋደደ ስርዓተ መከላኸሊ ሚሳኤል ኣሜሪካ ስርሑ ወግዕ ጀሚሩ لعلوها حيل عمام مكلخال فيروس كورونا زوجة ممرحي تكبراوي كاو زخون درو 10 معلتا تعوصير اللهم اتم ممرحي بسفيحي تكبر كوانتلو اب كتما اسمراغنا ابولي معلتاتن كبابيتاتن يتحاسالو سلازخونه دما ازي نتي زنطط حدغا نمبتان زوجة ممرحتات بطبقي كتكبر يزلوم كاميرا إيرينات مال اللومن بالسندات تسلطات استسني زينا وصبصابالو ليديا تخل مريم كتقربيام أب كتما سمرا لبدا حمام كورونا فيروس نمكلخال قطعتات محبراوي مفنتات زي مال ونطفتات نمكتا زوص ممرحيتات بسفيحو تتكبيرهم كوانتلو ححالفو قنا أب فولي معلتاتن كبابيتاتن تحساتن شللتنتن يرألو تمال عربن لو مقدامن أب كبابيتات مدبرن عراقا حملتن فرتاتن زنبرا قطع زي حلوة بزحساب نت بسفيحو زكايد زلو تعري أب حدا غازقتون كبير تعبينات زغتلن بمخانو بغطبات دو كبلي قبا اتبدرجاو القصابات كونت كالات زرئه شللتنت كوغد منت دما دحنت حزبن هاجرن قدامنت ስለዝኾነ بطبق ክትግበርን بتررت سጉምትታት ክስነን ኣለዎ መንግስቲ ኤርትራ ነቲ ኣብ 209 ሃገራትን ግዝኣታትን ልዕሊ 1.7 ሚልዮን ሰባት ብምልካፍ ጠንቅሞት ልዕሊ 100,000 ህይወት ዝኾነ ሕማም ኮሮና ቫይረስን ሳዕቤናቱን ንምክታእ بايتا مسفحفح كخون زخل نطفتات نمئقاد زوطو زينوبر ممرحيتات نتزن تلالو زلو حدقا بمجنزاب سلزخونة بخمزي أب عراقاتات زرق زلو شللتنت أملكت حتو كأتو أي قبان محبراوي مفنتات كاب كاندميلاتات مكلخال لبدا كورونا فيروس مخانو زتغسو كيلاتات أوش تسوسا معالتات زخونة سقومت مزيقوسات حادثب نتحمام ناب 3 سابات النحلفة أبشو أي عودت لعلي 10 كم زلبد بمقلات محلاو محبراو رحكت بطبق ክትግበር ከም ዘለዎ እዮም ዝምሕፀኑ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገርና ንዘሎ ኣገባባት ትግባረ ዝወፁ መምርሒታትን ዝረአ ጥሕሰትን በብእዋኑ እናተኸታተልና ብስእሊ ኣሰኒና ከነቕርበልኩም ኢና እቲ ኩነታት ኣብ ከተማታትን ሓውሲ ከተማታትን ዞባ ጋሽ ባርካውን ካብ ዝናይ ኣስመራ ዝፍለ ከም ዘይኮነዮም ትግባረ ናይቶም መምርሕታትን ምክትታል ናብ ዝተፈላለያ ንኡስ ዞባታት ዑደት ዝገበሩ ወኪላት ኤሪና ዝሕብሮም ኣካል መብራህቱ ኣዋሃሂዱ ንዘዳለወ ትሕዝቶ ዮናስ አብርሃም ከቕርቦ እዩ تكبار بمنجست زوج ممرحيتات مكلخال حمام كورونا فيروس نمكتتال كاب 6-10 ميازيا بنوس زباتات هايكوتا تسني فورتو ساوانا قردتن عدت زكايدو وكيلات إرينا عبتن تعاقي من كسقاس سبات زرائد لن كتماتاتن حوسي كتماتاتن بفلاي قطعتات من كسقاسن زي مفنتاتن بزسكف درجة يتحس كم زلو الرقاقين بمسرة تزلاق واتسابساب ب6 ميازيا أب علبو عمر نتفتات فنو عداقا قسنة دنكالو نبرتي حوسي كتما هايكوتا بزعاقي كنكسقاسن محبراو يركبات كايدون كم زوعالو شوعتن شمونتن ميازيا بكتما تسني أب كبابي سوق شعبي بزكايد زرقوح شقتن عداقاتا تحملتن فرطاتن هزبي نقطعتات زوج ممرحيتات بزت حس من كسقاسن تحاويسو نتفتاتو كسلاسلن كم استرأي كفلة تخيل الله نتتريون مكتصار زملكتهم أكلات عرتات يكايدو كانتلو زاقيت كم تزدلو تسيت أي ترخبون زلو أبنو سباتات قولج حوسي كتما محجر قرقفن حوسي كتما قولجن اتتكباري أبزحاشا كونتات كم زركب أبنو زوبا فورتو ساوا أب زتر نفا من محدارات كبابي أديبارا واكاي هميبن فورتونغنا
ትግባረቶም መምርሒታት ሙሉእ ብምሉእ ተረጋጊጹ ከም ዘሎ ተፈሊጦም ብ10 ሚያዝያ ኣብ ዝበዝሐ ክፋል ከተማ ቁርደት ምንቅስቓስ ድርቱ እኳ እንተነበረ ኣብ ማእከል ዕዳጋ እኽልን ከባቢኡን ግን ነቲ መምርሒታት ዝጽሕስ ጽዑቕ ምንቅስቓስን ማሕበራዊ ምትሕውዋስን ከም ዝነበረ ክዓጽዋ ዝግበአን ትካላት ንግዲ ድማ ኣብ ስራሕ ከም ዝዋዕላ እቲ ዝበጽሐና ሓበሬታ ብተወሳኺ ኣረጋጊጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ንኡስ ዞባ ድባርዋ ሓሊፉ ዝርአ ጥሕሰት መምርሕታት ንምክታእ ሕጋዊ ስጉምቲ ይውሰዳሎም በዚ መሰረት 46 ክንቀሳቐሳ ዘይተፈቕደለን ተሽከርከርትን ዋጋታት ሃለኽቲ ዝወሰኹ 13 ነጋዶን ብገንዘብ ተቐፂዖም ኣለዉ ብዘይካዚ ካሜራ ኤሪና ሰነደቶ ኣብ ከባቢ ዕዳጋ ኣሕምልትን ፍረታትን ከተማ ድባርዋ ዝርአ ዘሎ ምትእኽኻብ ንቕጥዕታት ማሕበራዊ መፈነታት ዝጥሕስ ስለ ዝኾነ ክግታእ ይግባእ ባህሊ ወገን ወናኒ ኣብታ ከተማ ተደኲና እትርከብ ፋብሪካ ፕላስቲክ ኮኸብ ነቲ ብህዝብን መንግስትን ሰላሰል ዘሎ መኸተ ኮቪድ-19 ንምድጋፍ ዓይነታዊ ሓገዝ ከበርክት እንከሎ ወለንታውያን መንእስያት ድማ ካብ ሰብ ጸጋ ሓገዝ ንምትእኽኻብ ይነጥፉ ከም ዘለዉ ክፍለጥ ተኻኢሉሎም ለበዳ ኮቪድ-19 ንምግታእ ዝካየድ ዘሎ ጻዕሪ ንምድጋፍ ኣብ ውሽጢ ሃገርን ወጻእን ዝግበር ዘሎ ገንዘባውን ንዋታውን ህዝባዊ ወፍያታት ይቕጽል ኣሎም ንዝተወሃሃደ ጸብጻብ ገረ መስቀል ገረዝጊሄር ከቕርቦ እዩ ካብ ሚኒስትር ጥዕና ብመሰረት ዝበጽሐና ሓበሬታ ወንጌላዊት ሉተራዊት ቤተ ክርስቲያን ኤርትራ 300,000 ናቕፋ ኩባንያ መጓዓዝያ ሓራት 1,200,000 ናቕፋ ማሕበር መጓዓዝያ ሚኒባሳት ሸዊት ዞባ ማእከል 100,000 ናቕፋ ከወፍዩ እንከለዉ ወናኒት ሲቲ ስኩል ባስ ወይዘሮ ፀሃይ ገብራት ድማ ኣብ ርእስቲ ብጥረ ገንዘብ ዘበርከተቶ 50,000 ናቕፋ ክልተ ንናይ 60 ሰብ ኣውቶቡሳትን ሓንቲ ፒክ ኣብን መምስ መራሕተን እቲ ሕማም ክሳብ ሙሉእ ብምሉእ ካብ ሃገርና ዝጠፍእ ሚኒስትሪ ጥዕና ክጥቀመለን ኣረኪባ ብተመሳሳሊ ስታፍ ፋይናንስ ሚኒስትሪ ምክልኻል 1,50,000 ናቕፋ ወለንታዊ ማሕበር ምትሕጋዝ እዚ ምዕራብ ሰሜናዊ ዶባት 100,000 ናቕፋ ወለንታዊ ማሕበር ምትሕጋዝ ክፍለ ሰራዊት 29,125,000 ናቕፋ ወለንታዊ ማሕበር ምትሕጋዝ ቤት ትምህርቲ ክፍለ ሰራዊት 39,100,000 ናቕፋ ኣፍረይቲ ትካላት ክፍለ ሰራዊት 17 ድማ 125,000 ናቕፋ ወፍዮም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወናኒ ትካል ኤስኤ ኢንተርፕራይዝ 50,000 ናቕፋ ፍዮሪ መዕረፊ ኣጋይሽ 20,000 ናቕፋ ትካል ሓጎስ ኣሚነ ህንፃን ሕርሻን ጎልጅ 10,000 ናቕፋ ትካል ኒያላ ኤሌክትሪክስ 10,000 ናቕፋ ትካል ሰናይ ሰርቪስ 10,000 ናቕፋ ዕዳጋ እኽልን ጥረምረን ድማ 8,150 ናቕፋ ኣብ ሕሳብ ሃገራዊ ባንክ ኣታው ገይሮም ኣለዉ ብዘይካዚ ኣብ ኣስመራ ተሰነይ ጎልጅ ዓሰብን ዓዲ ቀይሕን ዝነብሩ ውልቀ ዜጋታት ብድምር ኣስታት 290,000 ናቕፋ ኣበርኪቶም ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝነብሩ ዜጋታት ብዘካይድዎ ዘለዉ ተመሳሳሊ ንጥፍታት ድማ ኣብ ሆላንድ ዝነብሩ 100,000 ዩሮ ኤርትራውያን መምሃራንን ሰራሕተኛታትን ኣህጉራዊ ቤት ትምህርቲ ኤርትራ ኣብ ሪያድ 10,000 ሪያል ስዑዲ ኣብ ጁባ ሪፐብሊክ ደቡብ ሱዳን ዝነብሩ ወነንቲ ትካላት ኣካየድ ስራሕ ሰራሕተኛታት ቤት ጽሕፈት ማሕበረኮምን ኣባላት ውዳበ መንእሰያት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ብድምር $64,700 ኣሜሪካ ኣብ ዝተፈላለያ ከተማታት ኣሜሪካን ኤውሮጳን ዝነብሩ ውልቀ ዜጋታት ድማ $5,950 ከምኡውን $2,700 ዩሮ ወፍዮም ኣለዉ ኣልማዕቲ ጀራዲን ዞባ መንደፈራ ኣብ መስናኣዊ ልምዓት ብዘጥርይዎ ዘለዉ ተመክሮን ኣብቲ ንኡስ ዞባ ብዘሎ ጸጋታት ማይን ተሓጊዞም ዘካይድዎ ዘለዉ ጻዕሪ ውፅኢቱ ኣብ ዕዳጋታት ይረአ ከም ዘሎ ገሊፆም ኣብ ዓዲ መንጎቲ ኣብ ልምዓት ጀርዲንን ምርባሕ እንስሳን ዝነጥፍ ኣብነታዊ ሓረስታይ ሳሙኤል ሰመረ ንየሪና ብዝሃቦ ሓበሬታ ናይ ኣስታት 20 ዓመታት ተመክሮ ኣጥርዩ ከም ዘሎ ብምጥቃስ ኣብ ዘሰላስሎ ንጥፈታት ብሚኒስትሪ ሕርሻ ዝግበረሉ ሙያዊ ደገፍ ኣዝዩ ከም ዝሓገዞ ዘብሪሁም ኣብዚ ዓመት እዚ ካብ ዘርኦ ምሩፅ ዘርኢ ድንሽ ካብ ፍርቂ ሄክታር 160 ኩንታል ከም ዝረኸበ ዝሓበረ ኣቶ ሳሙኤል እዚ ዝምስገን እቶት ውፅኢት ናይቲ ዘካይዶ ዘለው ውልቃዊ ጻዕርን ደገፍ ሚኒስትሪ ሕርሻን ምዃኑ ገሊፆም ክኢላ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ ክብረ ኣብ ግርማይ ብወገኑ ኣብ ርእሲ ትልዑል ተበጉሶ ሓረስቶት ዝወሃቦም ሙያዊ ምኽርን ምሩፅ ኣዝርእትን ኣብ እቶታውነቶም ልዑል ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ሓቢሮም ኣብ ንኡስ ዞባ መንደፈራ ብመስኖ ዝለምዕ 1400 ሄክታር ከም ዘሎ ሰነዳት ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻትን ዞባ የመልከት ባህሊ ወገን ማሕበር ኣልማዕቲ ኣሕምልትን ፍረታትን ዞባ ደቡብ ኣብ ምክልኻል ኮሮና ቫይረስ ዝውዕል 100,000 ናቕፋ ከምኡውን ማሕበር ተጣየስቲ ተጋደልትን ተመለስቲ ስደተኛታትን መንደፈራ 5,000 ናቕፋ ኣበርኪቶም
ዝኸበርኩም ተዓዘብትና ዜና ውሽጢ ሃገር ተዛዚሙ ዝቕፅል ኣህጉራዊ ዜና እዩ። بدرجة عالم قطري بكورونا فيروس تلخيفهم زموتو ناب أستات 206,000 كم زعرقة أبزقلت اللزلو أب أمريكا تراي أبزحالة في 24 ساعات اللي علي كل التشح مويتم نزيوم حويس كاب أمريكا بكورونا فيروس نايزموتو طلال لقطري ناب أستات 10,000 كبيل اللهم بزي كازي بدرجة عالم قطري بكورونا فيروس استلخبو نابل علي 1.7 مليون كعرقون كله أب أمريكا تراي تأهز نابل علي 506,000 كبيل اللهم تحط قطر ملكفتي كمزقب الله 5 أنحاء بتقلت برازيل ون أبزحالة في 24 ساعات على 1,000 فيروس دحرماتهم دوبوب كابقنات مدري أبزر كبا هاجرات وشت حدا معالتي استمزقب زل عالمت أنا متكوين اللهم برازيل بطالة الله استات 10,000 بكورونا فيروس لخبو كهلون كلو حدا شحن 68 دما هيوتم سينا مالو إذا خمزيلون كلو أبي إيطاليا أبزحالة في 24 ساعات بكورونا فيروس 577 كم زموتو زتعصو تسبسبات ات فيروس أبتا هاجر كابز خصت ددحر وشت حدا معال تستمزقبه زتحت قطري كم زخونه أنا تيرام أب عالم زاقيت بقطر موتات قدام يترتا حيزة أبزلا إيطاليا أستات 19,000 فيروس كموتن كلو أستات 250,000 دما تلخيفا مالو من قصي إيطاليا تتأتاتي زلو تررتن أي من قصاص الجداتات أمون قال قطر حدش ملكفتي لعل تراخم التتعوت بمنتصار نت فيروس أبتحت قطر نموعال زكاير سرحات نخعوت زيقاتات تنبيرون زلو الجداتات بتبقي كتقبرو بمتوع لبدا كورونا فيروس نمكتا زوت ممرحتات كساب زمت سلسته قنبط كنا وحوستين اللهم اب اسبانيا بزحاله في 14 ساعات لعلي 607 كموتن كلو لعلي 5,000 حدست دما تلخيفهم بز دما طقلالا قطر استلخفو اب تهاجر ناب لعلي 261,000 قطر زموت دما ناب لعلي 16,000 كبيل اللهم بلدا كورونا فيروس بخبيد بقالوتا تصالين زركب هاجرات اوروبا امززام زورحي نتلبدا بمقوتصار امبيرو نزلوا ترير ناي منقصاص اجداتات كفاخصو مخانن نسهبو زلوا مغلصتات حيالو خيلاتات طعنا بتريق او مهلاهم يحبر بريزيدنت تشاد ادريس دبي سراويت هاغورو ابزوبا قلاي تشادن ساحلن انصار شبراويان ابز كايد وتهدراو وفري دحر دغيم كساتف كم زي كونه ب10 ميازيا فليطوم بريزيدنت ادريس دبي ابت معكنات زينا هاغورو بقطا استمحلالف مغلصي سراويت هاغورو نزوبا قلاي تشادن زوبا ساحلن كابهلاو شبراويان ناصان مغبار ابستخايد وفري قند غداي كخون مصنحو بمتقاس ات سراويت دحر دغيم كابدوبات هاغورو وصا زكايدو وتهدراو وفري كم زي لانه صيروم مجلس بريزيدنت إدريس دبي هابزوبا قلاي تشادن ساحلن نزنقساسو كم بوكو حرامن داعش زامسولو شبراويان نمدمساس بهاجرات زوبا استبغاغس لفنتاو حيلي غبو ترو يصاوت كم زي يلبت حده نهاجرات زوبا كدغفا مخانن بتدغاغام خغلصات صنحا معرباويان هاجرات زاتو مبصعاتات يتغبرا زي مهلاون دما بتخالق زغلح مخانيوم تنتنت هلو كنتات زوبا زحبروم بتشعات ميازيا سراوي تشاد ابلعلي اب زوبا قلاي تشاد زركب علامات بوكو حرام بزكايد سرحيت بوحدو 1,000 ابالات شبرا وحيل كمتقاتلو بمنصار اب تسرحيت 52 ابالاتو خمس خسر فليطيوم سراوي تشاد اب مغلصيو نتوم اوسناسن دباتو زنبورو شبراويان ناب وشط مريت نيجرن نيجيريان بمسغواغ ندباتو ناصا خمس غبره غليصوم سراوي تشاد نزو تهدراو سرحيت زكايده بوكو حرام ابلعلي اوسناسن قلاي تشاد زركب معسكر سراوي تشاد اب مززام زحلف ورح مغابيت بزكايده متقعتي 92 ابالات سراويت هاجر دحر مقتاليوم اب زحلف سمون بريزيدنت ادريس دبي اب زوبا قلاي تشاد انصار بوكو حرام نزكايد قالسي سراويت هاجرو نبينو صيرو وي خيد كم زلو بمتقاس ابت زوبا كاب بوكو حرام نزحازو معسكرات اب زمت 22 ميازيا تقليلو كحادغو ስለዝኾነ እቲ ማዓስከራት ዝርከበለን ሃገራት ሰራዊት ከዋፍራሉ ጸዊዕ ምንባሩ ይግለጽ ኣብ ዒራቅ ኣብ ዝርከብ ማዓስከር ልፍንተ ሃገራት ምዕራብ ዝተዋደደ ስርዓተ መከላኸሊ ሚሳይል سرحو بوقعي خم جمره أمريكا قليتا من محدار بريزيدنت دونالد ترامب نعزازة حلوة سورة إيران جنرال قاسم سليماني أب عراق دحر معنصالو أب كتما بغداد أب زركب معسكر لفنت هاجرات معراب ترقاقامي دب ككايد كم تسأل حزب اللاتيوم بتمتك عتا ساقات أمريكا بزحالة قرب أوان نتسأل ميسايلن توسخ سراويتن أب عراق كم زلآخد سبصاباتي تقصم أمريكا بزقوان زيك أند ساقاتا داعش زي كونه بإيران كم زدقفو اتقلصم باللشاتات عراق مخانم
ብምጥቃስ ኣብ ልዕሊኦም ሰፊሕ ወተሃደራዊ ስርሒት ከተካይድ ምዃናያ ክተጠንቀቕ ጸኒሓ በዚ ድማ ጸጥታውን ወተሃደራውን ዘይምርግጋዕ ዒራቅ መሊሱ ከይከርር ንኹነታት ማእከላይ ምብራቕ ዝከታተሉ ተንተንቲ ስጋኣቶም ይገልጹ ባይቶ ዒራቅ ኣብ ሃገሩ ዓስኪሩ ዘሎ ሰራዊት ኣሜሪካ ክወፅእ ኣብ ወርሒ ጥሪ 2020 ከም ዝወሰነ እንተኾነ ግና ካብ ምምሕዳር ፕረዚደንት ትራምፕ ትሪር ተቃውሞ ከም ዝገጠሞ ዝፍለጥ እዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣሜሪካ ናብ ሶርያ ተወሳኺ ሰራዊትን ኣጽዋርን ከም ዝለኣኸት ማዕከናት ዜና የቃልሓ ብመሰረተ ሓበሬታ ሰራዊትን ኣጽዋርን ዝፀዓና 25 ቃፍላይ መካይን ኣሜሪካ ኣብዚ ሳልስቲ እዚ ናብ ሰሜናዊ ምብራቕ ሶርያ ከም ዝኣተዋ ተፈሊጦም ኣሜሪካ ወርሒ ጥቅምቲ 2019 ሰራዊታ ካብ ሶርያ ከም ዝሰሓበት እኳ እንተገለጸት ዒላታት ነዳዲ ንምሕላው ግና ኣማይት ወተሃደራት ከም ዘትረፈት ይጥቀስ ሚኒስትሪ ጥዕና ቦትስዋና ኩሎም ኣባላት ባይቶ ሃገር ንኽልተ ሳምንቲ ክውሸቡ ወሲኑ እቲ ሚኒስትሪ ነዚ ዝወሰነ ንኣባላት ባይቶ ምርመራ ዝገበረ ሓኪም ብሕማም ኮሮና ቫይረስ ድሕሪ ምልካፍ እዮም ሰብ መዚ ጥዕና ቦትስዋና እቲ ሓኪም በቲ ሕማም ምልካፉ ሓያሎ ካብቶም ኣባላት ባይቶ ተለኺፎም ክኾኑ ከም ዝኽእሉ ብምእማት ኣብ ትሕቲ ጽኑዕ ውሸባ ክጸንሑ ምዃኖም ኣረዲዮም ብመሰረቱ ውሳነ ኣስታት 7 ኣባላት ባይቶ ቦትስዋና ተወሽቦም ምህላዎም ክፍለጥ ተኻኢሉሎም ኣብ ቦትስዋና ብሕማም ኮሮና ቫይረስ 13 ሰባት ከም እተለኽፉን ሓደ ከም ዝሞተን ጸብጻባት ጥዕና ሃገር የመልክቶም ዝኸበርኩም ተዓዘብትና ዜና ዛዚምና ኣለና ብምክትታልኩም ክብረት ይሃበልና ብርኽለይቲ